السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اے جناب جا ہے، کل تک میں ݙکھائی ہے، کم اڄ وی جاری ہے۔ اتھاں ٹھیے لڳ ڳئے، خیمے لڳ ڳئے، کنسٹرکشن سائٹ انہاں نے باقاعدہ بݨا ݙتی ہے۔ تے نال جیڑھا ہے بور شور وی تھی ڳئے، اتھاں کم پکا کر ݙتے نے۔ تے اے روڈ آ جیڑھا کل بند آ، اڄ کم جاری ہے روڈ تے زور شور نال، مزدور لڳے کھڑن۔ پراݨی مٹی پٹ ݙتی نے تے ہݨ اتھاں نویں ڈمپر چا چا مٹی دے سٹیندے کھڑن۔ اے ڈوئل کیرج وے کوں پکا کرݨ دی خاطر۔ اے صورتحال کل ایں جا توں اے بند ہے روڈ، جتھوں اڄ اے کھول ݙتی ڳئی ہے۔ ظاہر ہے جب تک اݙو نہ بݨسی آیا اے روڈ، باقی راہسی نہ راہسی، اتھوں انڈر پاس بݨسی یا فلائی اوور بݨسی، اے حالی طے کوئی نہیں۔ بظاہر قومی ادارہ صحت دے جیڑھے ذرائع ہن، انہاں دا خیال اے ہے کہ اے روڈ مکمل طور تے بند کر ݙتا ویسی، لیکن حالی تک ایں روڈ دی بندش دا باقاعدہ کوئی پلان سامݨے نہیں آیا۔ الرجی سینٹر تہاݙے سامݨے، فیڈرل جنرل ہاسپٹل دا رستہ وی ایہو ہے۔ تے اے موہڑہ نور تے این I H colony تے پروں مل پور، اے سارے رستے نا ایݙوں آندن۔ جیڑھے ویلے مین پارک روڈ بند ہووے، ول وی متبادل دے طور دے اتے اے رستہ استعمال تھیندے۔ کیا اے رستہ باقی راہسی یا بند تھیسی، ایندا حالی کہیں کوں کوئی پتہ کائنی۔ اے ڳالھ قومی ادارہ صحت دے وچ جیڑھے درخت کٹے ہن، زمین تے جیڑھا قبضہ تھیا ہے، اوندی کہانی ہے۔ باقی کل وفاقی وزیر ہن موسمیاتی تبدیلی دے، انہاں نے وزٹ کیتے سائٹ شکر پڑیاں، ایݙے اوݙے، تے رات کوں ٻہہ کے ٹی وی پروگراماں دے وچ انہاں نے ڳالھیں وݙیاں وݙیاں کیتے۔ جیویں فلڈ دے دوران انہاں نے سوات وچ ڳالھیں کیتیاں ہن کہ کوئی تجاوزات نہ راہوݨ ݙیسوں، تے اے نہ تھیوݨ ݙیسوں، تے او نہ تھیوݨ ݙیسوں۔ رات وی انہاں نے ایہو کم کیتے۔ جیڑھے ویلے اے درخت کٹیندے پئے ہن، موصوف غائب ہن، منظر عام تے ہی کوئی نہ ہن۔ درخت جیڑھے کٹیج کٹوج ڳئے ہن، ول او نکتھن اپݨے دفتر وچوں، وزٹ کیتے نے تے ول ونڄ کے ݙٹھے نے تے افسوس دا اظہار کیتے نے کہ جی بڑا نقصان تھی ڳئے تے اے تھی ڳئے تے او تھی ڳئے۔ کل ڈبلیو ڈبلیو ایف وی، ورلڈ وائڈ فنڈ وی ہک رپورٹ جاری کیتی ہے اسلام آباد دے حوالے نال۔ اسلام آباد دے وچ گرینری دے حوالے نال باقاعدہ انہاں نے سیٹلائٹ امیجز وی نال ݙتن کہ 2023 دے وچ کیا صورتحال ہے H8 اچ، I-8 اچ، تے ہݨ کیا صورتحال ہے باقی علاقیاں دے وچ وی، خاص طور تے شکر پڑیاں انہاں دا مین فوکس آ۔ انہاں نے باقاعدہ تصویراں نال، سیٹلائٹ امیجز نال ݙکھائے کہ سال بہ سال کتنا گرینری گھٹی ہے تے اینجھے ویلے اتھاں کیا صورتحال ہے۔ بڑی افسوسناک صورتحال ہے اسلام آباد دے وچ گرینری تے سبزے دے حوالے نال۔ تے عوام لوکاں دے وچ جیڑھا شعور دی حالت ہے، او وی تہاݙے سامݨے ہے۔ اے تاں تھی ڳئی درختیں دی کہانی، اسلام آباد دے سبزے دی کہانی۔ ہݨ تساں ݙیہدے ہوسو اسلام آباد دا موسم وی تبدیل تھی چکے، اتھاں وی باقاعدہ ہݨ سموگ وی ہوندی ہے، دھند وی ہوندی ہے۔ جیویں ایں ملک دے باقی شہر ہن، اوویں ہی اسلام آباد تھی ڳئے۔ اتھاں وی کاراں پہلے جیویں تساں ݙیہدے ہوسو دھوڑ مٹی نہ ہوندی ہئی، جیویں لاہور، ملتان یا باقی علاقیں چ ہوندی ہے، میدانی علاقیں دے وچ۔ ہݨ اسلام آباد دے وچ وی کاراں ایویں ودن تھیاں، تہاݙے سامݨے روڈیں تے ݙیکھسو مٹی نال لتیاں ودن۔ مطلب اتھاں وی فضا ہݨ مکمل طور تے آلودہ تھی چکی ہے، مٹی نال بھریج چکی ہے۔ ایندا مطلب اے ہے کہ اتھاں سبزہ نہیں رہیا، اتھاں گرینری نہیں رہی۔ اگر گرینری موجود ہووے ہا، سبزہ ہووے ہا، تاں ظاہر ہے اے صورتحال نہ ہووے ہا۔ اڄ توں 5، 10، 15 سال پہلے تصور ہی نہ کیتا ونڄ سڳدا کہ درخت جیڑھے سائیڈاں تے ہن، مٹی نال لپٹے ہوئے ہن۔ ہݨ درخت وی ایویں لڳدے جیویں مٹی دی پوری چادر پاتی کھڑے ہوئے۔ ظاہر ہے فضا دے وچ مٹی موجود ہے، تاں او درختاں تے ڈھاندی ہے۔ اے درخت اپݨا ویس وٹا کھڑدن۔ مینہ بارش نہ تھیوے تاں اے درخت مٹیو مٹی ہوندن۔ جیویں اڄ کل تھئے کھڑن، کیونکہ موسم دا، بارش دا کوئی پتہ کائنی، ورنہ اسلام آباد دے وچ ہر سال سیالے وچ ٻہوں ساریاں بارشاں تھیندیاں ہن، ایں موسم وچ وی بارشاں ہوندیاں ہن، لیکن ہݨ دور دور تک بارش دا کوئی اتا پتہ کوئی نہیں۔ اے جناب کہانی۔ باقی خان صاحب دی کل ملاقات دا رہوار ہا تے ملاقات نہیں تھئی، حسب معمول کوشش کیتی ڳئی ہے۔ اونویں ہی دھرنا وی ݙتا ڳئے، قرآن خوانی وی تھئی ہے۔ رات 2 وڄے تک مارکا ٻیٹھے رہ ڳئے تے مذاکرات توں بعد بالآخر انہاں کوں اپݨا دھرنا ختم کرݨا پئے ڳئے تے لیکن کوئی ملاقات نہیں تھی سکی۔ تاں رانا ثناء اللہ صاحب رات ہک پروگرام وچ ٻیٹھے ہن، آہدے ٻیٹھے ہن کہ ہݨ پی ٹی I نال کوئی مذاکرات، کوئی ڳالھ مہاڑ، ایون خان صاحب نال کوئی ملاقات وی ممکن کائنی۔ اوندی وجہ اے ہے کہ پی ٹی I ہݨ اپݨا ذہن بݨا چکی ہے کہ اوں احتجاج آلے پاسے ونڄݨے، اوں تحریک آلے پاسے ونڄݨے، اوں 8 فروری کوں جیڑھی وݙے احتجاج دی تے پہیہ جام ہڑتال دی کال ݙتی ہے، او ہݨ اوں پاسے لڳی ڳئی ہے۔ ایں ڳالھوں ہݨ پی ٹی I نال کوئی ڳالھ نہیں تھی سڳدی، چے جائے کہ او 8 فروری دی جیڑھی ہڑتال دی کال ہے، اوکوں واپس گھنے، ول شاید خان صاحب نال میل ملاقات وی ممکن ہے۔ وگرنہ اگر او خان صاحب نال ملݨ وی چاہندن تے ملݨ وی ایں ڳالھوں چاہندن کہ او 8 فروری دی جیڑھی ہڑتال ہے، احتجاج ہے، اوکوں کامیاب بݨاوݨ دے کیتے کوئی انہاں نال مل کے، خان صاحب نال مل کے کوئی حکمت عملی بݨاوݨ چاہندن، تاں ایں انتشار دی، ایں طرح دی ملاقات دی کوئی اجازت نہیں ݙتی ونڄ سڳدی۔ اے جناب وفاقی وزیر وی ہن، ایویں سمجھو وزیر اعظم دے معاون خصوصی ہن، مشیر خاص ہن، انہاں دی طرفوں ایں طرح دی گفتگو جیڑھی آئی ہے، او تہاݙے سامݨے ہے۔ ایمبولینس لنگھدی پئی، لنگھ ونڄے۔ اے ہے جناب پی ٹی I نال حکومت دے جیڑھے مذاکرات دی ڳالھ ہے۔ ہاں، اپوزیشن لیڈر دی نامزدگی تے اوں حوالے نال پیش رفت تھئی ہے، میل ملاقات وی تھئی ہے۔ امکان ایہو ظاہر کیتا ویندا پئے کہ خان صاحب دے نامزد کردہ اپوزیشن لیڈر قومی اسمبلی دے وچ محمود خان اچکزئی تے سینیٹ دے وچ علامہ راجہ ناصر عباس، انہاں دی تقرری دی راہ ہموار تھئی ہے۔ کل شام تک درخواستاں وغیرہ ݙیوݨیاں ہن کوئی نامزدگی واسطے، کوئی درخواستاں وی سامݨے نہیں آیاں، کہیں نے درخواست نہیں ݙتی۔ مختلف جیڑھے ایم این ایز ہن پی ٹی I دے، 74 دے قریب، انہاں نے اپݨے دستخط کر کے ݙتے ہوئے ہن۔ تے ظاہر ہے اسپیکر کوں ہݨ پارلیمانی نظام دے وچ جیڑھا تعین کردہ اصول ہے، اوندے تحت نوٹیفکیشن کڈھݨا پوسی۔ رات ملاقات وی تھئی ہے اسپیکر قومی اسمبلی تے چیئرمین سینیٹ دی، انہاں نے ظاہر ہے معاملے دے اتے تبادلہ خیال کیتا ہوسی۔ ویسے وی ذرائع نال اے خبراں ہن کہ حکومت دی طرفوں وی اسپیکر کوں آکھ ݙتا ڳئے کہ انہاں کوں کوئی اعتراض کوئی نہیں۔ ݙیکھو ہݨ کیا صورتحال بݨدی ہے۔ اے ہے قومی اسمبلی دا حال حویلہ۔ پارلیمنٹ دا مشترکہ اجلاس جیڑھا ہے، اوندا امکان وی ہے اڳلے منگل کوں شاید پارلیمنٹ دا مشترکہ اجلاس سݙیا ونڄے، کوئی قانون سازی بچی ودی ہے، اوں قانون سازی دی خاطر اے اجلاس سݙیا ویسی، کجھ قانون پاس کرائے ویسن۔ ایں واسطے سمری باقاعدہ ایوان صدر بھجوا ݙتی ڳئی ہے۔ صدر صاحب بحرین دے دورے دے اتے ہن، سرکاری دورے تے، او واپس ولسن تے اجلاس وی ظاہر ہے سݙ گھدا ویسی۔ باقی حال حویلہ خیر خبراں راجدھانی وچ تہاکوں ݙیندے رہسوں۔ فی الحال تہاݙے کولوں گھنے اجازتاں، ویندے ویندے ایہا درخواست کہ ولاگ کوں تساں شیئر کر چھوڑو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے، تے بھاویں ٹویٹر یعنی ایکس تے۔ یوٹیوب تے چینل وی سبسکرائب کیتی ونڄے تے نال نال ایکوں اپݨے فالوورز نال شیئر کیتی ونڄے۔ تے تہاݙی سانجھ ٻہوں ضروری ہے۔ تاکہ ڳالھ وی اڳوں تے ودھے تے لوکاں تئیں پہنچے وی صحیح۔ اے ہے جناب اڄ دی راجدھانی دی کہاݨی۔ کل تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨا۔